السلام علیکم، آداب۔ میں خضر رافی اور آپ دیکھ رہے ہیں ANN اردو خبرنامہ۔ خبرنامے کی شروعات کرتے ہیں ہیڈ لائن سے۔ گجرات کے احمد آباد میں AICC اجلاس، سیاسی و تنظیمی امور پر گہری بحث۔ 2 دن تک جاری رہنے والے اس اجلاس میں ملک کی سیاسی صورتحال اور پارٹی کے تنظیمی امور پر تفصیلی تبادلہ خیال کیا گیا۔ دلسکھ نگر بم دھماکہ کیس، تلنگانہ ہائی کورٹ کا اہم فیصلہ۔ عادل آباد میں جوار کی فصل کی خریداری جلد شروع ہونے کا امکان۔ ضلع کلکٹر نے فصل کی پیداوار کا لیا جائزہ، مختلف منڈلز کا کیا دورہ، کسانوں سے کی ملاقات۔ عادل آباد کنزیومر رائٹس کو دہلی میں توصیفی صنعت اور رتنا ایوارڈ سے نوازا گیا۔ وقف ترمیمی قانون کے خلاف احتجاج کی گونج جامعات تک پہنچی۔ مولانا آزاد نیشنل اردو یونیورسٹی میں طلباء نے کیا زبردست احتجاج۔ اور اب خبروں کی تفصیل۔ گجرات کے احمد آباد میں آل انڈیا کانگریس کمیٹی کے اہم اجلاس کا انعقاد کیا گیا، جس کی صدارت کانگریس صدر ملکارجن کھڑگے نے کی۔ اس اجلاس میں کانگریس پارلیمانی کمیٹی کی صدر سونیا گاندھی، لوک سبھا میں حزب اختلاف کے رہنما راہل گاندھی، مختلف ریاستوں کے وزرائے اعلیٰ اور پارٹی کے صدور نے شرکت کی۔ 2 دن تک جاری رہنے والے اس اجلاس میں ملک کی سیاسی صورتحال اور پارٹی کی تنظیمی امور پر تفصیلی تبادلہ خیال کیا گیا۔ تلنگانہ PCC صدر مہیش کمار گوڑ، وزیر اعلیٰ ریونت ریڈی، دیگر وزراء اور 170 سے زیادہ سینٹرل ورکنگ کمیٹی کے نمائندوں نے اس اجلاس میں شرکت کی۔ CWC اجلاس میں تلنگانہ میں BC طبقے کو 42% ریزرویشن، ذاتی گنتی سروے سمیت دیگر اہم امور پر بھی تبادلہ خیال کیا گیا۔ PCC صدر مہیش کمار گوڑ نے کہا کہ ملک و ریاست کی سیاسی صورتحال پر گہرائی سے بحث کی جائے گی اور یہ اجلاس آئندہ کے لیے اہم پیغام دے گا۔ انہوں نے بتایا کہ اس اجلاس کے ذریعے AICC ملک کے عوام کو ایک طاقتور پیغام دے گا، خاص طور پر اس وقت جب مذہب و ملت کی بنیاد پر ملک کو تقسیم کرنے کی کوششیں کی جا رہی ہیں۔ مہیش کمار گوڑ نے مزید کہا کہ احمد آباد میں سیاسی ماحول بدل رہا ہے اور کانگریس پارٹی کے حق میں ہوائیں بہہ رہی ہیں۔ انہوں نے نریندر مودی کی حکومت پر تنقید کرتے ہوئے کہا کہ 11 سالوں سے وزیر اعظم کے اقتدار میں رہنے کے باوجود محروم طبقے کے لیے انہوں نے کچھ بھی نہیں کیا۔ مودی حکومت کو آمریت پسند پالیسیوں کو فروغ دینے کا ذمہ دار قرار دیتے ہوئے انہوں نے کہا کہ کانگریس پارٹی تمام افراد کو برابر کے مواقع فراہم کرنے کے لیے پرعزم ہے اور اس اجلاس میں بھی یہی پیغام دیا گیا ہے۔ دلسکھ نگر بم دھماکہ کیس میں تلنگانہ ہائی کورٹ نے ایک اہم حکم جاری کیا ہے۔ 5 ملزمان کی جانب سے دائر کی گئی اپیلوں کو عدالت نے خارج کرتے ہوئے NIA کورٹ کے دیے گئے سزائے موت کے فیصلے کو برقرار رکھا ہے۔ یاد رہے کہ 21 فروری 2013 کو دلسکھ نگر کے بس اسٹینڈ پر مرچی پوائنٹ کے قریب ہوئے 2 دھماکوں میں 18 افراد جان سے ہاتھ دھو بیٹھے تھے، جبکہ 131 افراد زخمی ہوئے تھے۔ اس کیس میں مرکزی ملزم محمد ریاض عرف ریاض بھٹکل اب بھی فرار ہے، جبکہ باقی 5 ملزمان کو NIA کورٹ نے 13 دسمبر 2016 کو سزائے موت سنائی تھی۔ سزائے موت کے فیصلے کی توثیق کے لیے NIA کورٹ نے اپنا حکم ہائی کورٹ میں پیش کیا تھا۔ اس کے بعد 5 ملزمان نے اس فیصلے کو چیلنج کرتے ہوئے اپیل دائر کی تھی۔ دوسری جانب بم دھماکہ میں متاثرین نے ہائی کورٹ کے فیصلے پر خوشی کا اظہار کرتے ہوئے مٹھائیاں تقسیم کی اور انصاف کے لیے خوشی منائی۔ عدالت کے اس فیصلے کو متاثرین اور ان کے اہل خانہ نے سراہا اور انصاف کے لیے ان کی جدوجہد کو ایک بڑی کامیابی کے طور پر دیکھا جا رہا ہے۔
2013లో దిల్సుఖ్నగర్లో ఫిబ్రవరి 1వ తారీఖున బాంబ్ బ్లాస్ట్ జరిగింది. 13 సంవత్సరాలు రన్నింగ్ లో ఉన్నాయి. 13 సంవత్సరాలు అయింది. కాబట్టి నేను కోరుకునేది ఒకటే, 4 చోట్ల కూడా కాంగ్రెస్ ప్రభుత్వం ఉన్నప్పుడే బాంబ్ బ్లాస్టులు జరిగినాయి. మక్కా మజీద్, గోకుల్ చాట్, లుంబిని పార్క్, దిల్సుఖ్నగర్. వాళ్ళని ఉరిశిక్ష ఖరారైందని విన్నాం మేము. దిల్సుఖ్నగర్ చాలా హ్యాపీగా ఉంది. శతఘాతులు చాలా మంది ఉన్నారు. పేర్లు అయితే నా దగ్గర లేవు. మంచాల మీద ఉన్నారు చాలా మంది. కళ్ళు పోయి, కాళ్ళు పోయి, చేతులు పోయి, వాళ్ళందరికీ న్యాయం చేయమని కోరుతున్నారు రేవంత్ రెడ్డి గారు. ఇక్కడ స్తూపం నిర్మించాలా, దిల్సుఖ్నగర్ లో కోటిలో స్తూపం నిర్మించాలా. ఉగ్రవాద చర్య అనేది దానికి మతము ప్రాంతము ఏమీ లేదు. మనం అందరం కూడా ఐకమత్యంగా ఉండి ఈ అంటే ఒకటి న్యాయస్థానంలో ఆలస్యం కావచ్చు, అంటే జస్టిస్ ఈజ్ డినైడ్ బట్ జస్టిస్ డిలేయిడ్ బట్ జస్టిస్ డస్ నాట్ డినైడ్, అంటే ఆలస్యం అవుతుంది కానీ ఏదో ఒక రోజు తప్పకుండా దానికి సాక్ష్యాలు కావాలి. కనుక జరిగింది ఇవాళ జరిగినటువంటి ఈ విషయం అనేది ఆహ్వానించదగినటువంటి విషయం. ప్రశాంతంగా ఉన్న ఏరియా మొత్తం బాంబ్ బ్లాస్ట్ అయింది. అందరు బిజినెస్ మొత్తం చాలా దెబ్బతిన్నాయి. ఇక్కడ ఏరియా తెలిసినారు చాలా రద్దీగా ఉంటుంది. ఇప్పటికైనా కొద్దిగా జాగ్రత్తగా అందరూ చూసుకొని ఉండాలి. కానీ ఎవరు పట్టించుకోకుండా కొద్దిగా చూస్తలేరు. మళ్ళీ కూడా జరిగేవి ఉంటాయి. ఆ విషయంలో మరి కొంచెం మీరు అందరూ సహకరించాలి. బాంబు బ్లాస్ట్ కాగానే అందరూ చాలా ఆందోళనకరంగా చెందిరు. ఎక్కడ వాళ్ళు అక్కడ పరారైపోయారు. చాలా మంది చనిపోయి ఉంటే పడి ఉన్నారు. మేము కూడా భయం పడి అందరూ వెళ్ళిపోయినాం మేము. కానీ ఒక 2-3 years వరకు దిల్సుఖ్నగర్ కోలుకోలేకపోయింది. ఇక రావాలంటే చాలా మంది భయపడతారు. వీళ్ళని తీసుకుపోయి జైల్లో పెట్టి ఉంచడం కాకుండా తొందరగా వీళ్ళ శిక్ష పడతాడు చేయాలి. आदिलाबाद ज़िला कलेक्टर रॉजर शीशा ने कहा कि जवार की फसल की ख़रीदारी के लिए हुकूमत से अहकाम जल्द ही जारी किए जाएंगे और फसल की ख़रीदारी का अमल जल्द शुरू होगा। मंगल के रोज़ ज़िला कलेक्टर ने तामसी मंडल के कोठा और हसनपुर गांव में किसानों के खेतों में फसल की पैदावार का साइंसी तरीक़े से तखमीना लगाने के लिए यहां का दौरा किया और 5x5 तरीक़े कार के तहत जवार की कटाई की सूरत हाल का मुआयना भी किया। इस मौके पर ज़िला कलेक्टर ने CPO वेंकट रामन के साथ मिलकर फसल की पैदावार का जायज़ा लिया। ज़िले में तकरीबन 1 लाख एकड़ पर फसल की ज़राअत की गई है। ज़िला कलेक्टर ने कहा कि किसानों ने फसल की काश्त में आला मेयार के तरीक़े अपनाए हैं और पैदावार भी तवक़्क़ात के मुताबिक आने का इम्कान है। इन्होंने मज़ीद कहा कि फसल की कटाई का मुआयना करके एकड़ के हिसाब से पैदावार का तखमीना लगाया जाएगा। సైజ్ ఏమైనా కూడా పెరిగిందా? హైట్ కూడా పెరిగిందా? కొన్ని జాగాలలో అంటే కొన్ని ఏరియాలలో ఇంకా ఉషా తీసినాక చూద్దాం ఎంత డిఫరెన్స్ దగ్గర దీని అన్నిటి 10.1 అట్లా ఉండాలి. మనకి ఎంత డిఫరెన్స్ కిలో పెరుగుతుంది. కిలో పెరుగుతుందా మీకు ఏం అర్థం కాగలేదేం లేదు. ఇంకోటి దగ్గరికి ఒక సంఖ్యాంతం ఇక అందరికీ నమస్కారం. మన ఆదిలాబాద్ జిల్లాలో ఈసారి 1,00,000 ఏకర్కి అట్లా జొన్న పంటలు రైతులు వేయడం జరిగింది. సో ఇప్పుడు జొన్న పంట సంబంధించిన కొనుగోలు ప్రభుత్వం ఆదేశాల మేరకు మన జిల్లాలో త్వరలోనే స్టార్ట్ చేస్తాము. దానికి సంబంధించిన ఈరోజు తాళమడుగు మండలంలో కోదాడ గ్రామంలో క్రాప్ కటింగ్ ఎక్స్పెరిమెంట్ ఈరోజు విజిట్ చేయడం జరిగింది. సో క్రాప్ కటింగ్ ఎక్స్పెరిమెంట్లో చాలా సైంటిఫిక్ మేనర్లో ఎంత దిగుబడి ఉంది అవి తెలుసుకోవడానికి అవకాశం ఉంటుంది. కాబట్టి ఈరోజు నాతో పాటు CPO గారు, మండల అధికారులు, రైతులు, తర్వాత ప్రింట్ ఎలక్ట్రానిక్ మీడియా అందరి సమక్షంలో ఈ క్రాప్ కటింగ్ 5x5లో మనం ఇప్పుడు చేయడం జరిగింది. ఇక్కడ ఆల్రెడీ మనం ప్రభుత్వంకి దీని ప్రకారమే బేసికల్గా ప్రతిసార్లు కూడా ఒక సైంటిఫిక్ మేనర్లో దిగుబడి కోసం ప్రభుత్వంకి మనం పంపించడం జరుగుతుంది. దాని ప్రకారము మ్యాక్సిమం మనం 1 ఎకర్కి ఎన్ని క్వింటల్ అట్లా కొనుగోలు చేయడానికి అవకాశం ఉంటుంది. అవి రైతులు అందరికీ తెలియచేసుకొని మళ్ళీ జొన్న కొనుగోలు స్టార్ట్ చేసే ముందు కూడా అందరూ డిపార్ట్మెంట్స్తో కానీ రైతు రిప్రజెంటేటివ్స్తో కానీ వాళ్ళందరితో కూడా సమన్వయం చేసుకొని జొన్న కొనుగోలు ప్రక్రియ కూడా స్టార్ట్ చేస్తాము. సో ఈసారి చాలా రైతులు కూడా కష్టపడి, ఎందుకంటే ఇక్కడ చూస్తే ఎందుకో దిగుబడి ఎక్కువ వచ్చింది అంటే వాళ్ళు ఏవైతే బెస్ట్ ప్రాక్టీసెస్ ఉన్నాయో, అది కొంత ఆర్గానిక్ ఫార్మింగ్ కావచ్చు,
ఫర్టిలైజర్ యూసేజ్ తక్కువ కావచ్చు, లేదు వీడిసైడ్స్ అప్లికేషన్ కావచ్చు, ఈ అన్నిటి బెస్ట్ ప్రాక్టీసెస్ వల్ల ఇక్కడ రైతులు తలమడుగులు ఇట్లా చెప్పడం జరిగింది. జిల్లా వ్యాప్తంగా కూడా చాలా చోట్లనే ఇట్లా బెస్ట్ ప్రాక్టీసెస్ వాళ్ళు అడాప్ట్ చేసుకొని ఎక్కువగా ఈసారి జొన్నల పంట వేశారు. కాబట్టి తప్పకుండా అడ్మినిస్ట్రేషన్ తరఫు నుంచి కానీ ప్రభుత్వం తరఫు నుంచి కానీ తొందరగానే కొనుగోలు స్టార్ట్ చేసి వారికి మంచిగా ఈ దిగుబడి కూడా వచ్చే విధంగా అన్ని కొనుగోలు కూడా చేసే విధంగా చర్య కూడా తీసుకుంటాము అందరికీ తెలియజేస్తాం. दहली के कॉन्स्टिट्यूशन क्लब में मुनक़दा एक शानदार तकरीब में आदिलाबाद कंज्यूमर राइट्स को बेहतरीन खिदमत के एतराफ़ में तौसीफ़ी सनद और रत्ना एवार्ड से नवाजा गया। यह एवार्ड आदिलाबाद की टीम की मेहनत, अज़्म और सारिफिन के हक़ूक़ के तहफ़्फ़ुज़ में उनके बेलौस किरदार की अलामत है। इस मौके पर कौमी सदर नवीन शर्मा, रियासती सदर हरी अबू सर और रियासती जनरल सेक्रेटरी डी किरण कुमार ने शिरकत की, जिन्होंने आदिलाबाद कंज्यूमर राइट्स की खिदमात को सराहा और टीम की मेहनत की बेहद तारीफ़ की। इसके अलावा आदिलाबाद ज़िले के सदर शेख इरफान और तमाम ज़िली टीम मेम्बरान ने भी इस तकरीब में शिरकत की और अपनी मेहनत के समरात का जश्न मनाया। 15वें फाउंडेशन डे के मौके पर मुनक़दा इस कौमी तकरीब में आदिलाबाद कंज्यूमर राइट्स को सारिफिन के हक़ूक़ के तहफ़्फ़ुज़ में उनकी शानदार खिदमत के एतराफ़ में यह एवार्ड दिया गया है। इस मौके पर खिताब करते हुए आदिलाबाद कंज्यूमर राइट्स के ज़िम्मेदारान ने खुशी और मसरत का इजहार किया और सारिफिन के हक़ूक़ के लिए अपनी कोशिशों को जारी रखने का अज़्म किया। जो कि आदिलाबाद में जो मेहनत करे, जो भी कंज्यूमर के लिए लड़े हैं, आज ये अवार्ड मिलने का तरफ से बहुत बहुत मैं नवीन शर्मा सर का बहुत बहुत शुक्रिया अदा करता हूँ और हमारे स्टेट प्रेसिडेंट रामागिरी हरिबाबू सर और स्टेट वाइस प्रेसिडेंट शिवा सर और स्टेट जनरल सेक्रेटरी दोमटी किरण कुमार सर और हमारे आदिलाबाद के टीम को बहुत बहुत शुक्रिया, जो आगे दिनों में और अच्छा काम करेंगे और अच्छा अवार्ड लेंगे और अच्छा सीआरओ का नाम आगे लिख देंगे। जय सीआरओ, जय सीआरओ। हल्का असम्बली आदिलाबाद कांग्रेस पार्टी इंचार्ज कंदी श्रीनिवास रेड्डी की खिदमत बेमिसाल है। कंदी श्रीनिवास रेड्डी की जानिब से 3 साल कबल शुरू किया गया ज़रूरतमंदों को खाना खिलाने का सिलसिला बिला किसी रुकावट जारी है। इस कैम्प से रोज़ाना सैकड़ों अफराद इस्तेफादा करते हुए कंदी श्रीनिवास रेड्डी को दुआओं से नवाज रहे हैं। పేదల గడపన పొద్దునువై వెలుగులు పంచుతవో, ఆకలి కడుపుకు మెతుకునువై ఆకలి తీర్చుతవో, పోరాటాల జెండనువై సమరం నడుపుతవో, సాయం అంటే ఆ క్షణమే అన్నై కదులుతవో, బిగిసిన పిడికిలి నువ్వై ముందుకు దూకావు, ఆదిలాబాద్ క్షేమం కై అడుగులు వేశావు, కాంగ్రెస్ జెండా పట్టి కథన రంగం తొక్కినవు, శ్రీనన్న నీ వెంట నిరుపేదల చేయుత, కంది శ్రీనన్న మాకు నువ్వే కొండంత, శ్రీనన్న నీ వెంట నిరుపేదల చేయుత, కంది శ్రీనన్న మాకు నువ్వే కొండంత. పోరాటానికి పొలికే కై పిడికిలి ఎత్తినవు, పేదల బ్రతుకుల మార్చుటకై పయనం గట్టినవు, పోరాటానికి పొలికే కై పిడికిలి ఎత్తినవు, పేదల బ్రతుకులు మార్చుటకై పయనం గట్టినవు, ఉరిమే ఉరుమై నిలిచినవో సీనన్న, ఉద్యమ కాగడమైనావో కంది సీనన్న, ఊరు ఊరున హోరు నువ్వై ఓ సీనన్న, గుండె గుండెను తట్టినావు కంది సీనన్న, కాంగ్రెస్ జెండా పట్టి కథన రంగం తొక్కినవు, శ్రీనన్న నీ వెంట నిరుపేదల చేయుత, కంది శ్రీనన్న మాకు నువ్వే కొండంత, శ్రీనన్న నీ వెంట నిరుపేదల చేయుత, కంది శ్రీనన్న మాకు నువ్వే కొండంత. ऑल इंडिया मुस्लिम पर्सनल लॉ बोर्ड की जानिब से दी गई मुल्क गिर अपील के तनाजुर में मौलाना आज़ाद
نیشنل اردو یونیورسٹی حیدرآباد کے سینکڑوں طلباء نے پیر کے روز جامعہ کے احاطے میں جمع ہو کر حالیہ وقف ترمیمی ایکٹ کے خلاف پرزور احتجاج درج کرایا۔ طلباء نے اس قانون کو مسلم مخالف اور جانبدارانہ قرار دیا۔ یہ احتجاج AUSF فرٹرنیٹی موومنٹ، اسٹوڈنٹ اسلامک آرگنائزیشن اور گرلز اسلامک آرگنائزیشن جیسی طلباء تنظیموں کے اشتراک سے منعقد کیا گیا، جو کہ مسلمانوں کے مذہبی و فلاحی اداروں پر ریاستی مداخلت اور ان کی خود مختاری کے خاتمے کے خلاف ایک متحدہ موقف کی حیثیت رکھتا ہے۔ شیخ مدثر PhD اسکالر اور SIO مانو کے صدر نے کہا کہ ہم وقف ترمیم قانون کو مکمل طور پر مسترد کرتے ہیں۔ یہ ایک ریاستی پشت پناہی یافتہ یلغار ہے جو مسلمانوں کے مذہبی، فلاحی اور ثقافتی اداروں کو نشانہ بناتی ہے۔ وقف کی خود مختاری کو منہدم کر کے حکومت مسلمانوں کے ورثے کو مٹانے پر تلی ہوئی ہے، جبکہ دیگر برادریوں کے اسی نوعیت کے اداروں کو چھوا تک نہیں گیا۔ فرٹرنیٹی موومنٹ کے نائب صدر عمر فاروق قادری نے اس اقدام کو بھارتی آئین کی آرٹیکل 26 کی صریح خلاف ورزی قرار دیا اور اسے حکومت کی منافقت پر مبنی مسلم فلاحی بیانیے کا پردہ فاش قرار دیا۔ آمنہ انجم MA طالبہ اور GIO کی ممبر نے کہا، وقف اللہ کی ملکیت ہے۔ حکومت کا یہ قدم ملک میں مذہبی آزادی پر براہ راست حملہ ہے۔ جس مشاورتی عمل کا دعویٰ کیا گیا اس میں لاکھوں اعتراضات کو یکسر نظر انداز کر دیا گیا ہے۔ یہ اصلاح نہیں بلکہ بے دخلی ہے۔ یہ نہ صرف وقف پر حملہ ہے بلکہ مسلمانوں کے وجود پر اعلان جنگ بھی ہے۔ مشرق سے اور مغرب سے انقلاب آئے گا، شمال سے اور جنوب سے انقلاب آئے گا، شمال سے اور جنوب سے انقلاب آئے گا۔ ملک میں تم دیکھنا انقلاب آئے گا، ملک میں تم دیکھنا انقلاب آئے گا۔ شہداء کے خونوں سے انقلاب آئے گا، شہداء کے خونوں سے انقلاب آئے گا، پہلو کے خونوں سے انقلاب آئے گا، جنید کی خونوں سے انقلاب آئے گا، جنید کی خونوں سے انقلاب آئے گا، افراز کے خونوں سے انقلاب آئے گا۔ ملک میں تم دیکھنا انقلاب آئے گا، ملک میں تم دیکھنا انقلاب آئے گا، چوک سے چوراہوں سے انقلاب آئے گا، مسجد کی محرابوں سے انقلاب آئے گا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، جے ہند، السلام علیکم۔ عادل آباد اسمبلی حلقے میں ہر طرف جے باپو، جے بھیم، جے آئین کے نعرے گونجتے رہے، جہاں کانگریس کے رہنما، کارکنان اور کندی سرینواس ریڈی کے حامیوں نے آئین کے تحفظ کے لیے پد یاترا کا آغاز کیا۔ تلنگانہ ریاست کی انچارج میناکشی نٹراجن، CM ریونت ریڈی اور TPCC صدر مہیش کمار گوڑ کے اہداف کے تحت حلقے کے مختلف منڈلوں میں یہ پد یاترا منعقد کی گئی۔ کانگریس کے رہنما اور کارکنان نے آئین کے تحفظ کے لیے نعرے بلند کیے اور حکومت کی فلاحی اسکیموں کے بارے میں عوام کو آگاہ بھی کیا۔ آج عادل آباد کے مختلف مواضعات میں یہ پروگرامز منعقد کیے گئے۔ جے بھیم، جے سنویدھان، جے سنویدھان، باپو، جے باپو، جے بھیم، جے بھیم، جے سنویدھان، جے سنویدھان، جے کانگریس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 ۔ جے امبیڈکر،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  جے جے امبیڈکر، جے امبیڈکر، جے بھیم، جے جے بھیم، جے بھیم، جے جے بھیم، جے سنویدھان، جے سنویدھان، جے باپو، جے جے باپو، جے بھیم، جے بھیم، جے امبیڈکر، جے جے امبیڈکر، جے باپو، جے باپو، جے بھیم، جے بھیم، جے سنویدھان، جے سنویدھان، جے باپو، جے باپو، جے بھیم، جے بھیم، جے سنویدھان، جے سنویدھان، باپو، جے باپو، جے بھیم، جے بھیم، جے سنویدھان، جے سنویدھان، باپو، جے باپو، جے بھیم، جے بھیم، جے سنویدھان، جے سنویدھان، جے کانگریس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 ۔ ریاستی جمعیت علماء ہند تلنگانہ کی ہدایت پر کریم نگر جمعیت علماء ہند کی جانب سے مستقر کریم نگر میں اراکین منتظمہ کا مشاورتی اجلاس منعقد کیا گیا۔ اس اجلاس میں عادل آباد جمعیت علماء ہند کے ذمہ داران کے ایک وفد نے شرکت کی۔ اس وفد میں
صدر محترم حضرت حافظ ابو بکر حامد صاحب، حافظ محمد منظور احمد صاحب، صدر تنظیم ائمہ و موذنین حضرت مولانا محمد اسلم نہدی صاحب کے علاوہ مولانا شعیب فیصل حسینی اسعدی، حافظ حسین نے شرکت کی۔ اس اہم اجلاس میں جمعیت علماء ہند کے استحکام و ممبر سازی سے متعلق مختلف امور پر تبادلہ خیال کیا گیا۔ مختلف اضلاع سے شریک ذمہ داران نے اپنا اظہار خیال کیا۔ ضلع صدر جمعیت علماء ہند عادل آباد جناب حافظ ابو بکر حامد نے بھی مخاطب کرتے ہوئے عادل آباد میں عنقریب ممبر سازی مہم کا باضابطہ آغاز کرنے کا ارادہ ظاہر کیا اور کہا کہ اس سلسلے میں ضلع و منڈل کے ذمہ داران کا ایک اجلاس منعقد کیا جائے گا اور آگے کا لائحہ عمل کو ترتیب دیا جائے گا۔ اس موقع پر مذکورہ ذمہ داران نے جمعیت کے ریاستی سطح کے ذمہ داران سے ملاقات کرتے ہوئے عادل آباد کے حالات پر تفصیلی تبادلہ خیال بھی کیا۔ تک کہ ہم اپنی طرف سے، اپنے والوں کی طرف سے جمعیت کا استحکام پہنچانے کے لیے زیادہ سے زیادہ ممبر سازی کے حصہ لیں، اور ہمارے علاقے میں تو یہ بات عیاں ہو رہی ہے نوجوانوں کی جانب سے، جیسا کہ سوشل میڈیا پہ یہ بات گردش ہوئی کہ دوسرے مقامات پر جمعیت کی ممبر سازی ہو رہی ہے کہ عادل آباد میں کیوں نہیں ہو رہی، اور ان نوجوانوں کی ضرورت کا سلام جنہوں نے ممبر سازی کرنے کے لیے ہم پر زور دے رہے ہیں، اور ان کی ہمت استقلال کے لیے کہ ممبر سازی انشاءاللہ یہ گزشتہ ماہ رمضان کی وجہ سے اور کچھ میری اپنی ذاتی مصروف کی وجہ سے ماہ رمضان کے اندر ممبر سازی کا کام کو شروع نہیں کیا گیا۔ آج کے اجلاس میں میں یہ آپ حضرات کے سامنے اور ریاستی جمعیت علماء کے جنرل سیکرٹری جناب پیر خلیف حافظ پیر خلیف منصب صاحب کے روبرو کے بعد رکن قانون ساز کونسل بیارس و صدر تلنگانہ جاگروتی کے کویتا نے آج اندرا پارک دھرنا چوک پر ایک روزہ بھوک ہڑتال منظم کی۔ یہ احتجاج عظیم سماجی مصلح جیوتی راؤ پھولے کے مجسمے کو احاطہ قانون ساز اسمبلی میں نصب کرنے کے مطالبے پر کیا گیا کہ کویتا نے کہا کہ جیوتی راؤ پھولے وہ شخصیت ہیں جنہوں نے پسماندہ طبقات، خواتین اور سماج کے کمزور طبقات کی آواز بن کر جدوجہد کی۔ ڈاکٹر بی آر امبیڈکر نے بھی انہیں اپنا گرو تسلیم کیا تھا۔ ایسے عظیم مصلح کا مجسمہ تلنگانہ اسمبلی میں نصب کرنا وقت کی اہم ضرورت ہے کہ کویتا نے وزیر اعلیٰ ریونت ریڈی پر شدید تنقید کی اور کہا کہ وہ مصنوعی ذہانت AI کی آڑ میں حقائق سے نظریں چرا رہے ہیں۔ انہوں نے طنز کرتے ہوئے کہا کہ AI کا مطلب آرٹیفیشل انٹیلیجنس نہیں بلکہ انملا انٹیلیجنس ہے جو ریاست کو نقصان پہنچا رہی ہے۔ انہوں نے کہا کہ انملا انٹیلیجنس عوام کو گمراہ کرنے اور BC طبقات کے ساتھ ناانصافی کرنے میں مصروف ہے۔ That is a fact. Whatever is happening here today, that is a fact. Rahul Gandhi ji talks about OBC empowerment, but today the OBC census that are done in Telangana are... برادرز ہیومینٹی فاؤنڈیشن اٹنور کے نائب صدر زبیر خان نے کہا کہ خون کا عطیہ انسان کی خدمت کرنے کا ایک بہت اہم عمل ہے۔ خون عطیہ دینے سے نہ صرف زندگیاں بچائی جا سکتی ہیں بلکہ مریضوں کا بہتر علاج فراہم کرنے میں بھی مدد ملتی ہے۔ خون کے عطیات حادثات، سرجریوں کے علاج کے علاوہ خون کی کمی کے شکار افراد کے لیے ضروری ہوتے ہیں۔ آپ کے چھوٹے سے خون کا عطیہ دوسروں کو بہت خوشی دیتا ہے۔ نارنور منڈل مستقر کی ساکن آترم وینا کو خون کی کمی کی وجہ سے اٹنور منڈل مستقر کے سرکاری ہاسپٹل میں شریک کرایا گیا تھا۔ برادرز ہیومینٹی فاؤنڈیشن اٹنور صدر راحیل خان کی ہمت افزائی اور کوششوں سے عتیق خان نے معاشرتی ذمہ داری کا بہتر مظاہرہ پیش کرتے ہوئے آگے آئے اور خون کی ضرورت پڑنے پر اپنا خون عطیہ کیا۔ السلام علیکم رحمۃ اللہ وبرکاتہ۔ آج گورنمنٹ ہاسپٹل میں آترم ونیتا کر کے گنجالا نارنور منڈل سے آئے ہوئے ہیں جن کو خون کی بہت کمی تھی۔ اس تعلق سے جو ہے عتیق خان جو سامنے آئے اور خون دیے، بہت بہت شکریہ عتیق خان اور بردرز ہیومینٹی سوسائٹی جو کہ خون کا جو کسی کو بھی خون کی کمی رہتی ہے ان کے لیے کام کرتی ہیں، بہت بہت شکریہ۔ نور میں کہیں ایسے جو خون کی کمی کی وجہ سے پیشنٹ بہت سارے ہاسپٹل میں جوائن ہو رہے ہیں جن کے لیے اپنے اٹنور کے بہت سارے نوجوان سامنے آ کر کے خون دے رہے ہیں۔ بہت بہت شکریہ نوجوانوں نے اٹنور اور بردرز ہیومینٹی سوسائٹی اٹنور کو بھی اور راحیل خان صاحب کو بہت بہت شکریہ ادا کرتا ہوں میں۔
मोदी हुकूमत की मजदूर और किसान मुखालिफ फाशिस्ट पॉलिसियों के खिलाफ भारत कम्युनिस्ट पार्टी ने सख्त एहतजाज किया। मरकज़ी कमेटी की हिदायत के तहत मंगल के रोज़ निर्मल ज़िला कलेक्ट्रेट के सामने एहतजाज मुजाहरा किया गया। इस मौके पर पार्टी के मुत्तहिदा ज़िला सेक्रेटरी नंदी रामैया और TUCI रियासती सेक्रेटरी के राजन ने मोदी हुकूमत पर इल्ज़ाम लगाया कि वो अवाम की फलाह बहबूद के लिए बेपरवाह रवैया अपना रही है और अवामी मफादात की परवाह किए बगैर काम कर रही है। इन्होंने हुकूमत की जानिब से 44 मजदूर कवानीन में तरमीम करके उन्हें 4 कोड में तब्दील करने पर तनकीद करते हुए कहा कि इस इक़दाम से मज़दूरों के हुकूक़ को पामाल किया जा रहा है। इन्होंने कहा कि यह मज़दूर कानून की इस्लाहात सिर्फ़ कारपोरेट मफादात के लिए फ़ायदा मंद है और हर फर्द को इन फाशिस्ट पॉलिसियों के ख़िलाफ़ आवाज़ बुलंद करनी चाहिए। ప్రభుత్వ కార్మిక రైతు ప్రజా వ్యతిరేక విధానాలను నిరసిస్తూ CPML మాస్ లైన్ ఆల్ ఇండియా పార్టీ ఈ నెల 8వ తేదీన కలెక్టర్ దేశవ్యాప్తంగా నిరసనలో భాగంగా నిర్మల్ జిల్లా కేంద్రం జిల్లా కలెక్టర్ కార్యాలయం ముందు CPML మాస్ లైన్ ప్రజాపంద టీవీస్ ఆధ్వర్యంలో ధర్నా చేసి వినతి పత్రం ఇవ్వడమైనది. ముఖ్యంగా అనేక సంవత్సరాలు పోరాడి సాధించుకున్నటువంటి హక్కులను ఇవాళ కాలరాసేటటువంటి పరిస్థితి ఉంది. 1886లో 8 గంటల పని కోసం ఆనాడు చికాగో అమరవీర కార్మికులు కొట్లాడి పనిచేస్తే పోరాడితే రక్తం చిందిస్తే 8 గంటల పని సాధించుకున్నాం. కానీ మొన్న కొంతమంది మాట్లాడుతున్నారు 8 గంటలు కాదు వారానికి 90 గంటల పని చేయాలని చెప్పేసి నిస్సిగ్గుగా మాట్లాడమంటే దీన్ని మేము తీవ్రంగా ఖండిస్తున్నాం. ఒక కార్మికుడు అనేవాడు ఖచ్చితంగా 8 గంటల పని మాత్రమే చేయాలి, దానికి సండే హాలిడే కూడా ఇవ్వాలని చెప్పేసి చట్టాలు చెబుతున్నప్పటికీ నాడు బ్రిటిష్ చట్టాల నుంచి పోయి ఇవాళ నల్లదొరలు తీసుకొచ్చినటువంటి చట్టాలను కూడా ఇవాళ 90 గంటల పని చేయిస్తామని రోజుకు 12 గంటలు పని చేయిస్తామని చెప్పేసి పెట్టుబడిదారులకు అనుకూలంగా ఇవాళ మోదీ సర్కారు ఫైల్ మీద సంతకం పెట్టేటటువంటి పరిస్థితి ఉంది. దాన్ని వెంటనే ఉపసంహరించుకోవాలని చెప్పేసి సందర్భంగా డిమాండ్ చేస్తున్నాం. निर्मल ज़िले के DCC सदर श्री हरी राव ने कहा कि रियासती हुकूमत की तरफ से गरीबों के पेट भरने के लिए मुतारिफ़ कराई गई बारीक चावल स्कीम बहुत से अफराद के लिए मददगार साबित हो रही है। वज़ीर आला रेवंत रेड्डी की हिदायत पर अमल करते हुए निर्मल रूरल मंडल के मेटपल्ली गाँव में बारीक चावल के मुस्तफ़ीदीन लक्ष्मी के ख़ानदान के अफराद के साथ मिलकर इन्होंने खाना खाया। इस मौके पर इन्होंने मुस्तफ़ीदीन के ख़ानदानों की तफसीलात जानने के साथ साथ बारीक चावल स्कीम पर उनके ख़यालात भी सुने। इन्होंने कहा कि बारीक चावल स्कीम के तहत गरीब अफराद बहुत खुश हैं और रियासती हुकूमत गरीबों की फलाह व बहबूद के लिए मुसलसल कोशिश कर रही है। సంతోషమేనా? మరి దేశంలో ఇప్పుడు ఎక్కడ లేదు, ఫస్ట్ టైం మన తెలంగాణలో కాంగ్రెస్ పార్టీ ఆధ్వర్యంలో రేవంత్ రెడ్డి గారు ఇస్తున్నారు మొట్టమొదటిసారిగా. ज़िला करीमनगर के हुजूराबाद असम्बली हलक़े के कांग्रेस पार्टी उमूर इंचार्ज वी
प्रणव बाबू ने कहा कि हुकूमत तेलंगाना की जानिब से रियासती अवाम को राशन कार्ड के ज़रिए बारीक चावल सरबराह करना अवाम को सरकारी एजाज़ के मुतारादिफ है। तेलंगाना रियासत मुल्क की पहली वाहिद रियासत है जहाँ हुकूमत की जानिब से अवाम को बारीक चावल मुफ्त फराहम किया जा रहा है। वो हुजूराबाद इंदिरा नगर में वार्ड नंबर 13 में मकामी राशन शॉप पर बारीक चावल की सरबराही का जायज़ा लेकर श्रावणी नामी खातून के घर पहुंचकर बारीक चावल से लंच किया। इस मौके पर श्रावणी श्रीनिवास ने कांग्रेस कायद की आमद पर वालिहाना इस्तकबाल करते हुए अपनी खुशी व मसरत का इजहार किया। హుజురాబాద్ నియోజకవర్గంలో హుజురాబాద్ మండల్ ఇందిరానగర్ కాలనీలో శ్రీనివాస్ అన్న శ్రీవాణి గారి ఇంటికి నన్ను భోజనానికి ఆహ్వానించారు. వీళ్ళు కొన్ని రోజుల క్రితం రేషన్ షాప్లో సన్నబియ్య కార్యక్రమం దాకా బియ్యం తీసుకొని మా ఇంటికి భోజనానికి రావాలి అని ఆ రోజు సన్నబియ్యం తీసుకొని చాలా సంతోషంగా ఉంది. రావాలి అని చెప్పి పిలుపునిచ్చుడుతో ఆహ్వానించుడుతోని ఈరోజు వాళ్ళ అక్క వాళ్ళ ఇంటికి వచ్చి మంచిగా భోజనం చేసి జరిగింది. చాలా సంతోషంగా ఉంది. ఎందుకంటే నాకు తినేటప్పుడు చెప్తున్నారు కొన్ని సంవత్సరాలుగా కొన్ని దశాబ్దాలు అయింది ఆ రేషన్ షాప్లో బియ్యం తీసుకొని ఏది దొడ్డు బియ్యం తీసుకుంటున్నారు. మరి ఆ బియ్యాన్ని ఏం చేస్తున్నారు? తినలేక దాన్ని అమ్ముకుంటున్నారు. కానీ ఇప్పుడు రేవంత్ రెడ్డి గారి ప్రభుత్వం సన్న బియ్యం ఇచ్చి వాళ్ళ 3 పూటలు అన్నం తినే విధంగా ఈ పథకం అనేది ఉపయోగపడుతుందని దానికి చాలా సంతోషంగా ఉంది. ఈరోజు వాళ్ళు కూడా వ్యక్తం చేస్తున్నారు. నిరుపేదలు ధనవంతులు ఒకటే రకమైన బియ్యం తినాలి, 3 పూటలు కడుపు నిండా అన్నం తినాలి అనే ఏదైతే ఒక ఉద్దేశంతో ముఖ్యమంత్రి గారు ఈ పథకాన్ని లాంచ్ చేశారు. ఊహించని స్పందన రాష్ట్ర వ్యాప్తంగా ఏదైతే హుజూర్ నగర్లో ఉత్తమ్ కుమార్ రెడ్డి గారి నియోజకవర్గంలో మొదలెట్టిన ఈ సంక్షేమ పథకం తర్వాత రాష్ట్ర వ్యాప్తంగా ఊహించలేదు ఇంత స్పందన వస్తుంది. నిరుపేదలకు అన్నం పెట్టాలనే ఒక ఉద్దేశంతో కార్యక్రమం స్టార్ట్ చేస్తే వాడవాడల నుంచి నలుమూలల నుంచి స్పందన వస్తుంది. సంతోషం వ్యక్తం చేస్తున్నారు. ఎప్పుడు రేషన్ షాప్లో బియ్యము నెల మొత్తం బియ్యం దొరికేది, కానీ ఇప్పుడు పెట్టిన వారం రోజుల లోపల 90% వరకు బియ్యం అయిపోతుంది. रुकन असम्बली जनगांव डॉक्टर राजेश्वर रेड्डी की मिल्कियत वाले नीलमा हॉस्पिटल घटकेसर में जनगांव हलके में शामिल तमाम मवाजियात के अवाम की बिला लिहाज मजहब व मिलत सियासी वाबस्तगी से बालातर होकर मुफ्त तिब्बी इलाज व मुआलजे की सहूलियात फराहम करने पर जिसका इन्होंने इंतखाबात के मौके पर अवाम से वादा किया था और ताहाल हज़ारों मरीज़ इलाज से सेहतियाब हो गए। आज मुदूर आमद के मौके पर मकामी पार्टी कायदीन ने ताज महल गार्डन मुदूर में मुनक़िद तकरीब में सदर मसाजिद कमेटी व दीगर के हमरा उन्हें तहनीत पेश करते हुए उनका शुक्रिया अदा किया। బీఆర్ఎస్ పార్టీ అధ్యక్షులు దుర్మిత అధ్యక్షులకు మరియు ఎక్స్ సభ్యులందరూ వచ్చి సన్మానం చేయాల్సిందిగా కోరుకుంటున్నాం. మండల నాయకులు కూడా వచ్చి పాల్గొనాల్సిందిగా కోరుకుంటున్నాం. జై తెలంగాణ, జై తెలంగాణ. బీఆర్ఎస్ పార్టీ అధ్యక్షులు దుర్మిత అధ్యక్షులకు మరియు ఎక్స్ आदिलाबाद की खेतलोक चर्च में फादर प्रवीण की मौत पर शोक मनाने के लिए एक ताज़ियती इजलास मुनक़िद किया गया, जिनका हाल ही में आंध्र प्रदेश में इंतकाल हो गया था। मसीही बरदरी से ताल्लुक़ रखने वालों ने रूहानी कादिम को क़रार तहसीन पेश किया। इन्होंने
एक अमन रैली भी निकाली। इन्होंने प्ले कार्ड्स उठाए रखे थे और हम इंसाफ चाहते हैं के नारे लगा रहे थे। इनका कहना था कि हम पास्टर्स की तरफ से ईसाइयों पर हमलों की मजम्मत करते हैं। उनकी रूह के इसाले सवाब के लिए खुसूसी दुआएं भी की गई। ముందు సహోదరులు సంజీవ్ గారు ముందుకు వస్తారు. నేటితో లేదా ఇవాళే మొదలైనవేం కాదు. ప్రియులారా కూడా ప్రభు వైపు చూస్తూ ఉన్నది. నష్టం కలిగించడం అనేటివి జరుగుతూ ఉన్నటువంటి సంఘటనలు. మరి ఈ ఒక డికేడ్లో భారతదేశం లోపల మరి మైనారిటీస్కి ఒక సెకండరీ ట్రీట్మెంట్ అనేది ఇస్తున్నట్టుగా భావించడం అనేది జరుగుతూ ఉన్నది. మనమందరం కూడా అంటే ఏ మతం వారు అయినప్పటికీ కూడా భారతదేశంలో అందరం సెక్యులర్ ఫ్యాబ్రిక్లో జీవిస్తున్నటువంటి సందర్భం లోపల కక్ష కట్టుకొని ఒక మతమునకు చెందినటువంటి పాస్టర్స్ని కానివ్వండి, రెవరెంట్స్ని, ఇంకా దైవజనులు, ఇవాంజలిస్ట్ని, మరి క్రైస్తవ సమాజంలో ఉన్నటువంటి బిడ్డలపై, మందిరాలపై జరుగుతున్నటువంటి దాడులు ఒక డికేడ్ నుంచి చాలా పెరిగిపోయినాయి. మరి చాలా సందర్భాల లోపల మన నాయకులు, రాష్ట్ర నాయకులు కానివ్వండి, దేశంలో ఉన్నటువంటి మన నేషనల్ లీడర్స్ కూడా ప్రభుత్వం దృష్టికి ఇటువంటి విషయాలను తీసుకెళ్తూ ఉంటున్నారు. కానీ మరి సరి అయినటువంటి నివారణ చర్యలు అనేటివి చేపట్టడం అనేది జరుగుతలేదు. మరి ఈ సందర్భం లోపల ప్రవీణ్ గారిపై దాడి జరగడం అనేది మనము ఆల్రెడీ అనుభవిస్తున్నటువంటి నష్టకరమైనటువంటి పరిస్థితులకు ఇంకా దానికి ఇంకా ఫీల్ని యాడ్ చేసినట్టు అయిపోయింది. మరి సహోదరుడు చేసినటువంటి పరిచర్య సమస్తము భారతదేశంలోనూ ఇంటర్నేషనల్లీ కూడా తనకి చాలా అక్లైమ్స్ ఉన్నాయి. మరి బ్రదర్ తన కుటుంబాన్ని త్యాగం చేసి, క్రైస్తవులు ఎవరైనా కానీ నా జీవితము క్రీస్తు కొరకే అని చెప్పి డిసైడ్ అయిపోయి ఉంటున్నారు. ఆయన చాలా సందర్భాల లోపల ఆయన వీడియోస్ లోపల. खबरनामे के अख्ताम से कबल आइए एक बार फिर नज़र डालते हैं हेडलाइंस पर। गुजरात के अहमदाबाद में AICC इजलास, सियासी व तंजीमी उमूर पर गहरी बहस। 2 दिन तक जारी रहने वाले इस इजलास में मुल्क की सियासी सूरत हाल और पार्टी के तंजीमी उमूर पर तफसीली तबादला ख्याल किया गया। दिलसुख नगर बम धमाका केस, तेलंगाना हाईकोर्ट का अहम फैसला। आदिलाबाद में जवार की फसल की खरीदारी जल्द शुरू होने का इम्कान। जिला कलेक्टर ने फसल की पैदावार का लिया जायजा, मुख्तलिफ मंडल्स का किया दौरा, किसानों से की मुलाकात। आदिलाबाद कंज्यूमर राइट्स को दहली में तौसीफी सनद और रत्ना अवार्ड से नवाजा गया। वक्फ तरमीमी कानून के खिलाफ एहतजाज की गूंज जामियात तक पहुंची। मौलाना आज़ाद नेशनल उर्दू यूनिवर्सिटी में तलबा ने किया ज़बरदस्त एहतजाज। खबरनामे फ़िलहाल बस इतना ही। मज़ीद ताज़ा तरीन खबरों के लिए देखते रहिए ANN उर्दू खबरनामा।